دروت و درہبات۔ شرپمنداں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت باتے۔ امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، مرچی ما للہ و گراناز ءِ کسہ ءِ بابت ءَ گپ جنیں و پدا ایشی پشدر ءَ کہ ہما شعر کہ نویسگ بوتگ ءَ، آ شعراں شمئے دیما تالان کنیں۔ للہ و گراناز۔ میر للہ یا للو چہ کلمتیاں بوتگ و گوشنت کہ آ ہم کلمت ءِ نندوک بوتگ۔ اشانی بابت ءَ گوشنت کہ اے بندر ءَ چہ ہوتان انت، بلے باز جاگہ ءَ اے گپ ہم رسیت کہ کلمتی وت جتائیں کٹمدانے۔ اے گپ ہم بوت کنت کہ اے بندر ءَ ہوت بوتگ انت، ماں کلمت ءِ نندگ و ہنکین کنگ ءَ اشاں کلمتی گوشگ بوتگ کہ اے بابت ءَ گیشتر جست و پرس لوٹیت۔ پرچا کہ چہ کماشاں اے گپ اشکتگ کہ آ بیلہ ءِ دمگ ءَ جہمنند بوتگ انت۔ للہ ءَ چہ وتی کٹمدان ءَ میر باران کلمتی ءِ جنک گراناز سانگ کتگ۔ اشانی زمانگ ءَ زانتکار ہبدہمی صدی ءِ نیم لیک انت۔ بلے چہ عہدی دور ءِ میر حمل ءِ جیہند و چاکر ءِ سہاک کولواہی ءِ داستانانی لچہانی توکا مارا میر للہ ءِ نام ہم رسیت و کہ چہ ہمے برز ءَ داتگیں سال بزاں تاریخ ءَ سک باز ساری انت۔ پہلوان و کماشانی گوشتن انت کہ اے ہمے میر للو بزاں للہ انت کہ گراناز ءِ لوگ واجہ بوتگ و چہ ایشی ءَ ابید پیش ءَ چشیں نامداریں للہے نہ بوتگ کہ مردم گوشت بکنت۔ ادا حمل و چاکر ءِ داستان ءِ توکا للہ ءِ بابت ءَ ہما شعر ءِ بنداں بوانت و بچارت و گوشدارت۔ بگ منی سورکمب ءَ چریت باگیں، جتی ماں ایرگواتیں کپوت گوانکیں، سیہ گورا جلوان انت ہوس ناکیں، آپی ماں ہوتیں للوی چاتیں۔ یک رندے میر باران کلمتی و بیلہ و ابے جام و مگسیانی درمیان ءَ جنگ بوتگ۔ ہما جنگ ءَ جام و مگسیانی بازیں مردمے کشگ بوتگ۔ چیزے وہد ءِ گوزگ و روگ ءَ پد اشاں پہ وتی مردمانی بیر ءِ گرگ ءِ ہاترا گوں میر باران ءَ جنگ کنگ ءِ نیت ءَ لشکرے جم کتگ۔ اے گپانی راستی ءَ گوں اے لچہانی بنداں مردم کت کنت کہ لچہ کار ءَ میر للہ ءِ بابت ءَ بیان کتگ انت۔ گوں من و ہر دو لشکر ءِ مرداں، چاڑ ءَ جنگ دوستیں مگسیگاں، ہپت برا مان پرینت من و بورا۔ یا کہ ہمے داستان ءِ دگہ لچہ یے اے بند انت کہ لچہ کار ءَ پہ بانک گراناز ءِ بابت ءَ گوشتگ انت کہ چہ ایشی ءَ آئی ءِ پرسی بوگ و جام ءِ سوبمندی پدر کنگ بوتگ۔ سر مصیبتیں میڑہے ننداں، سیل کناں جام ءِ بیرمیں کوٹا۔ چہ لشکر کنگ ءَ پد آ پہ میر باران ءِ ہلک ءِ سرا ارش کنگ ءِ نیت ءَ چہ اودا در اتکاں، بلے چہ اشانی لشکر ءِ درآہگ ءَ و ساری یک مردمے ءَ شتگ میر باران ڈاہ داتگ کہ جام و مگسیانی ہوریں لشکر پہ تئی ہلک ءِ سرا ارش کنگ ءَ پیداک انت۔ گڑا ایشی ءَ ہم پہ آہانی دیم ءِ دارگ ءَ جنگ کنگ ءِ ہاترا لشکرے جم کتگ۔ پہ جنگ ءِ دیم ءَ در اتکگ کہ دور و گستا راہ ءِ میانجی ءَ دوئیں لشکر دچار کپتگ انت۔ بلے چوش کہ جام و مگسیانی ہوریں لشکر ءِ مردم سک باز بوتگاں، پمیشکا چہ ہپت روچ ءِ پد ماں پد ءِ جنگ ءُ چوپ ءَ میر باران گوں وتی چک ءُ دگہ بازیں مردمے ءِ ہمراہی ءَ کشگ بوتگ۔ اے جنگ ءَ آئی ءِ زامات میر للہ ہم سک ٹپی بوتگ۔ چہ زہمانی ٹپاں ابید آئی ءَ 14 کمان ءِ تیر ہم لگتگ۔ للہ ءَ تاں ہما حد ءَ جنگ کتگ کہ آئی ءِ ہپتیں سلاہ چوش کہ زہم، بہل، تپرزین، کارچ، ہنجر، ہول ءُ اسپر پرشت ءُ پروش ءُ ناکارہ بوتگ انت۔ ءُ چہ بازیں ٹپ ءِ ورگ ءَ آئی ءِ جند ہم تزمارگ بوتگ۔ بلے انگت چہ جنگ ءِ پڑ ءَ در نیاتکگ ءُ گوں وتی پرشتگیں اسپر ءُ بنڈی ئیں زہم ءَ دژمنانی دیمی داشتگ۔ نوں آئی ءِ نوکر گلامی یا کہ گلامو کہ آئی ءِ نام بوتگ، چاریت کہ آ چہ جنگ ءِ حد ءَ شتگ ءُ چد ءُ دیم آئی ءِ جند کشگ بیت، پمیشکا آ للہ ءَ چہ جنگ ءِ پڑ ءَ در کنت ءُ آئی ءِ ٹپ وارتگیں بور ءَ چابکے جنت ءُ دیم پہ کلمت ءِ نیمگ ءَ راہی دنت۔ چہ میر للہ ءِ آہگ ءُ سر بوہگ ءَ پیش آئی ءِ ہمراہاں حاجی نامیں مردمے ساری ءَ کیت ءُ میر بہران ءِ ہلک ءَ ڈنڈور کنت ءُ مردماں ہمے ہال ءَ دنت کہ میر بہران گوں وتی چک ءُ اے دگہ مردماں کشگ بوتگ، بلے آئی ءِ زامات للہ چہ جنگ ءِ ساہار ءَ تتکگ ءُ پیداک انت۔ حاجی ءِ اے دروگیں ہال سرجمیں ہلک ءَ شنگ بیت کہ میر بہران گوں وتی چک ءُ مردماں کشگ بوتگ ءُ للہ چہ جنگ ءَ تتکگ ءُ پیداک انت۔ انچوش کہ اے لچہ ءِ ہما بند انت کہ ہما ہال ءِ آروکیں مردم ءِ بابت ءَ انت کہ چہ آئی ءِ دروگ بندی ءَ للہ ءَ رند ءَ پہ ہمائی ءَ چے گوشتگ؟ زاناں شمارا شومیں حاجی ءَ گوشتگ۔ ہمے حاجی ءَ وتی کلانی دپ ءَ میل ات۔ یک گور ءُ دیر ءُ گستائی نادین ات۔ یک کدہے گرمیں آپی پر ریچ ات۔ بلے داں کری زبریں کوچلاں بلیت۔ گوں اے ہال ءِ اشکنگ ءَ للہ ءِ لوگبانک گراناز ءَ وتی مردمانی مرگ انچو نہ تورتگ ات کہ انکیاس ہمے بنامی ءِ گپ کہ للہ چہ جنگ ءَ تتکگ۔ پرچا کہ آ چہ وتی لوگواجہ ءِ بہادری ءُ دلیری ءَ سرپد ءُ سدک بوتگ ءُ آئی ءِ سرا پہری بستگ ءُ گوں وتی دزگوہار ءُ ہلک ءِ جنیناں گوشتگ ئے کہ للہ چہ ہما مزن زہرگ ءُ مڑوکیں مردماں یکے کہ پہ جنگ ءَ درستاں دیم بیت ءُ گوں دژمناں جنگ کنت۔ آ تچگ ءُ پدکنزگی مردمے نہ انت ءُ چہ پدکنزگ ءِ بدل ءَ آ چہ ہما اولسری مردماں بیت کہ وت ءَ را کوشارینیت۔ وہدے آئی ءِ کوش ءِ ہال کیت، گڑا گوں ہمے ہال ءِ اشکنگ ءَ من آئی ءِ پرس ءِ پتر ءَ ننداں ءُ وتی کل، بزاں لوگ ءِ چاریں سوگاں رنگ ءُ نشان، بزاں نیل کناں۔ بلے کہ مردم بزاننت کہ پہ بہادری مرتگیں للہ ءِ کل ہمیش انت۔ من وتی سہراں کشان ءُ انچیں اکہی ءِ توکا ایر کناں ءُ آہاں بہانی بہ نہ کشاں ءُ پر نہ کناں۔ اگاں اے گپ راستے کہ آ چہ جنگ ءَ تتکگ، گڑا گوں اے نامردی ءُ رزوائی ءَ آ چہ منی مردی ءِ بدل ءَ چو منی پت، برات ءُ چک ءِ وڑا انت ءُ من پہ آئی ءَ چو مات ءُ گوہار ءِ پیما، بزاں من آئی ءِ ہاترا یک ماتے آں، یک گوہارے آں۔ ءُ آئی ءَ ادا منی کل ءَ جاگہ نہ بیت۔ دیر نہ گوزیت کہ للہ تچک ءَ میر بہران ءِ لوگ ءَ کیت۔ گوں آئی ءِ آہگ ءُ سر بوہگ ءَ گراناز ءَ حاجی ءِ کتگیں گپ باور بنت۔ گڑا للہ ءَ ہکل کنت کہ ہنز ءُ نامرد ءَ ادا جاگہ نہ بیت۔ تو چہ وتی کوشارینگ ءِ بدل ءَ چہ جنگ ءِ پڑ ءَ تتکگ ءُ منی لوگ ءَ اتکگ ئے۔ چہ ایشی ءَ نوں تو پہ من چک، پت ءُ برات ءِ پیما ئے ءُ من پہ تو چو مات ءُ گوار ءِ پیما۔ چہ ہمے شگان ءُ سوچواکیں گپاں للہ چہ اپس ءِ سرا ایر نئیت ءُ گوں ہمے تپتگیں پاداں وتی پت ءُ مات ءِ لوگ ءَ روت۔ انچوش کہ ہمے داستان ءِ لچہانی ہما بند انت کہ وانگ ءُ گوشدارگ کرز انت۔ ہو للو، تئی ہمراہاں منا گوشتگ کہ للو چہ جنگ ءَ پادروا جستگ، یا کہ للہ منی لاپ ءَ لیٹ جتگ، ماری شیر منی دکانیں گوراں متکگ، پر منی کشیں زانسراں رست ئے، للہ منی سورانی پت ءُ برات ئے، داں سلات ءِ ءُ محشر ءِ روچ ءَ۔ چہ اے جنگ ءَ پد میر باران ءِ مستریں دیندار کہ بیلہ ءِ نندوک بوتگ، ادا پہ آرام ءُ دلسری ءَ نشت ئے نہ کتگ، پمیشکا چہ بیلہ ءَ در اتکگ ءُ جہل مگسی ءِ دمگ ءَ مگسیانی گورا شتگ۔ للہ ہم نیت کنت کہ اگاں من نہ مرتاں ءُ چہ اے کلا چٹت ءُ زندگ بوتاں، من الم ءَ وتی مردمانی بیر ءَ گراں ءُ پہ دیندارانی واستا گرماگی روچاں سارتیں آپ نہ باں کہ چہ ہمے آپاں آ وتی تن ءَ پروشنت ءُ پہ زمستانی شپانی سردی ءَ کپتگیں دار ءُ کنٹے نہ باں کہ منا مان دارنت ءُ چہ ہمے آس ءَ وتی دستاں تاپنت ءُ وتا باپ دئیننت۔ بلے اگاں نہ مرتاں ءُ چہ کلا چٹاں، من پہ ہونیگاں روک نہ باں آسے۔ یا کہ اگاں نہ مرتاں چہ کلا چٹاں، من پہ ہونیگاں آپ نہ باں سارتیں۔ چہ وتی ٹپانی دراہ ءُ وش بوگ ءَ رند آ پہ وتی ناکو بزاں جن ءِ پت ءُ مردمانی بیر ءِ گرگ ءَ کشندہ بزاں دیندار ءِ سرا آئی ءِ سر ءُ ہیزا بیت۔ آ لوٹیت کجام نہ کجام جاگہے آئی ءَ وار برسیت ءُ آہاں بجنت۔ یک رندے للہ ءَ ہال سر بیت کہ ہمے واجکار ماں بیلہ ءَ وتی مردمانی گندگ ءَ اتکگ ءُ پلان روچ ءَ پدا واتر بیت۔ گڑا للہ گوں دگہ چیزے مردم ءَ رمب ءُ ریچ کنت، روت ءُ اودا مولائی کوہانی توکا ہمیشی ءِ راہ ءَ بندیت۔ اے ہمے جاگہ انت کہ چہ ہمدا جھل مگسی ءِ راہ گیشیت۔ گوں آہانی آہگ ءَ آ بیلہ ءِ سردار ءَ بزاں وتی دیندار ءَ گوشیت ءُ وتی لوگ ءَ واتر کنت ءُ کیت۔ چہ بیر ءِ گرگ ءُ گوں اد ءِ آہگ ءَ آ بانک گراناز ءِ ہما گوشتگیں گپانی عوض ءَ اے ڈول ءَ شکسائیت۔ من شتگ مولائی دروں بستگ۔ من بیلہ ءِ منوک ءُ مزار کشتگ۔ عیبوں از برپیں چادر ءَ ششتگ۔ او گراناز، من تئی براتانی عوض کرتگ، بلے تو منی بنگانی گوارک ئے داں سلات ءِ ءُ محشر ءِ روچ ءَ۔ چہ اے دوئینانی سوگند ورگ ءَ پد اشانی میانجی ءَ ہما مردم ءُ جنی ءِ گپ ہلیت ءُ یکے چہ دومی ءَ جتا بیت۔ بلے چہ لچہانی سرشونی ءَ ہمے گپ گندگ بیت کہ چیزے وہد ءَ پد گراناز پشومان بیت۔ پرچا آئی ءَ دیست ءُ زانت ئے کہ للہ ءِ سرا ہرچ بہتامے کہ جنگ بوتگ، ہما گپ بے بن ءُ دروگ بوتاں کہ للہ چہ جنگ ءَ تتکگ۔ نوں آئی ءَ لوٹت کہ ما دوئیں پدا ہور ءُ یکجاہ بہ بیں ءُ ہما پیشی جن ءُ مرد بہ بیں۔ اے جیڑہ ءِ گار کنگ ءَ گیشتر گراناز ءِ جہد ءُ سر ءُ پر گندگ بنت، پرچا کہ اے ابید ءِ للہ ءَ آئی ءَ را دگہ چشیں رہبر ءُ پیشوکے نیست ات۔ و آئی ءِ آدگہ درستیں مردم جنگ ءِ وڑالا شتگ اتنت۔ پمیشکا آئی ءَ پہ ہمے وارتگیں سوگندانی ہلاس کنگ ءَ یک جہدے بنا کت۔ History maker Balochi. میتگ ءِ شہکاڑاں کنت شورے، میتگ ءِ شہکاڑاں کنت شورے، بلے للو ءَ منتے کنت بازیں۔ جست کنت ملایاں پڑوکیناں۔ پمیشکا ایدگہ کماش و مستریں مردم پہ ہمے ہڑ و جیڑہ ءِ گیشینگ ءَ دیما کنزنت۔ آ چہ ملا و قاضیاں جست کننت کہ ملا ہمے سکین و پتواہ ءَ دئینت کہ للہ بنگ ءِ ورگ ءَ یلہ بدنت و گراناز سہر پر مکنت۔ چہ اے دوئیں کارانی نہ کنگ ءَ آ دوئینانی سوگند ہلاس بیت و دوئیں پیشی حق و ہلاریں مرد و جن بنت۔ گوشتگ ات ہمے ملایاں پڑوکیناں، او گراناز تو سہر ءِ پوشگ ءَ کم کن، او للو تو بنگ ءِ نوشگ ءَ کم کن، شما ہما پیشیگیں جن و مرد۔